ਕੱਲ ਫਾਟ ਪਿਆ ਦਾਣਿਆਂ ਚ ਤੌਬਾ ਤੌਬਾ ਦਾਣੇ ਆ ਨਹੀਂ ਕਿਸੇ ਹੱਥ ਲੱਗ ਗਏ ਦਾਣਾ ਦਾਣਾ ਛੋੜਿਆ ਜੈ ਜੀ ਤਸਬੀਹ ਕਾ ਪੇਚ ਉਹ ਤਾਬ ਤੌਬਾ ਤੌਬਾ ਦਾਣੋਂ ਮੇਂ ਇਹ ਇਸਤਰਾਬ ਤੌਬਾ ਤੌਬਾ ਗਿਨ ਗਿਨ ਕੇ ਖੁਦਾ ਕਾ ਨਾਮ ਲੈਣਾ ਸਦ ਹੈ गिन गिन के खुदा का नाम लेना सद है अरे अल्लाह से भी हिसाब तौबा तौबा अल्लाह फरमाए मैनू जिक्रन कसीरा वसबहु हो बुकरतम वासीला मैनू इतना याद करो के गिनया ना करो कसीरा ला तादा ला महदूद मेरी जात है ला महदूद मेरा जिक्र करो ते तुसी गिनने हो ایک میری ربائی بھی سن کو فارسی دی اسی تسبیح تے میں آکھیا نا خبر کرو میرے خرمن کے خوشا چینو عرض کی تھی کہ گر شیخ ترا بحق شعاری بخشند اے شیخ اے پیر صاحب اے مولوی صاحب اے تسبیحاں پڑھنے والے ہو بڑے اپنے نخرا کرنے والے ہو اور تقوا دے تے پاک بازی تے تساں حق شری نہیں وجہ تو نیکی اور پاکی نہیں وجہ تو کدے قیامت والے دن بخش چھوڑ سننا تساں اے مان ہے بڑا تے مارا بجزائے شرم ساری بخشن اسی جڑے ارک ندامت متھے تے پسینہ کہن کے گناہ وانی شرمندگی نہ کہن ویسا اللہ نے سامنے پیش ہوسا اللہ اس نے سلے میں جسا بھی بخش چھوڑ دی گر شیخ ترا بحق شعاری بخشند مارا بجزائے شرم ساری بخشند تے یاد رکھیو شیخ صاحب این صبح شماری ہے تو نایت بشمار آن جا کہ بجوش ہے بے شماری بخشن اے تسبیحاں پڑھنے والے ہو دکھاوے نہیں تسبیحاں پڑھنے والے ہو اپنے آپ عابد اور شیخ دسنے والے ہو یاد رکھو کہ اے قیامت والے دن تسانی اے ٹھک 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 جڑیے نا ایک کم کسی شمارش نہیں آؤں لگی تسبیح بھی شماری ہونے نا شمار آنے پتہ ہے نا اے میں وہ تلازمہ بھی شینہ بھی رکھے ہوئے چھو این صبح شماری ہے تو نایت با شمار اے تینی ٹھک ٹھک کرنی تسبیحاں زیادہ پڑھنیا اے کسی شمارش نہیں آؤں لگیاں آ جا کہ بجوش بے شماری بخشند جتھے اس دی رحمت شمار کیتے بغیر جوش بے شماری وچ بخشی اے تیری ٹھک تے شمار کرنا کسی شمار وچ نہیں آئے گا اس واسطے نخرا نہ کر بوں اللہ نال حساب نہ کر کیونکہ حساب خرچے تے پھس ویسے پھسے حساب میں روزے حساب اہل حساب جنہیں حساب نہ آیا وہ بے حساب گئے پھنسے حساب میں روزے حساب اہل حساب جنہ بہو ناپ تول کے ذکر کیتا جو کچھ دنیا دے ناپ تول کے کیتا وہ پھنس گئے حساب آ اتھے تو دے حساب کیتا ہے دیتھے میں حساب کرسا تے جنہیں حساب نہ آیا جڑے سارے بچارے کدے حساب اتنا مائری نہیں کدے حساب کیتا ہی نہیں وہ بے حساب گئے او بے حسابیاں چ گئے کہ نہ انہاں نے جناب عمل کوئی نہیں میری رحمت دا دریا ہے یا نفس لا تقنتی من زلت عظومت یا نفس لا تقنتی من زلت عظومت یا نفس لا القبائر في الغفران
كل أمامي إن الكبائر في الغفران كل أمامي إن الكبائر في الغفران مولاي صل اس گناہ سے تو گھبرا نہیں جو تیری نظروں میں بہت بڑا گناہ ہے ان الکبائر فی الغفران کاللمم اس لیے کہ بڑے بڑے گناہ جو ہیں وہ جب دریائے رحمت آتا ہے تو اس کو بہا کر لے جاتا ہے اے جس طرح بچڑیاں تے کہا وے وننا تینے بڑے بڑے گناہ بھی اس نے دریائے رحمت دے روڑ ویسا اس واسطے جوش بے شماری جتھے ہو سی اتھے شمار نہیں ہونے انہا لوگ نے اے مطلب نہیں کہ جڑے اللہ نے مقبول یا پیر میر علی شجائے لوگ جڑے تسبیح پڑھ دے رہے انہا دیاں تسبیحاں دا ہور مقام ہیں سمجھ آئی او تسبیحاں ہور ہون انہا بھی انہا تسبیح دا ذکر نہیں کیتا میں جڑا شیر پڑھا ہے نا کہ ایک نام سجندہ گا رہی تسبیح نہ لئی رگ رگ تے لولو ساہا نال میری ہر رگ ہے رگ کو گن کے دینا ہے کتنی رگن جسم میں کوئی پتہ نہیں فرمایا ہر رگ جتھے جو کر رہی اس دے یاد کر رہی تے لولو ایک ایک لون جڑا ہے ایک ایک وال جڑا ہے جسم دے جتنے کروڑا والن انگنتر میں نو پتا نہیں او بھی اس دا نا کہہ رہے تفے نہیں ساہا نا سا بھی اس دا نا کہہ رہے لون لون بھی لے رہے سا بھی لے لے تے ہر رگ رگ جڑی اس دا نا لے رہی ہے ذکر تا مزا آیا نا خالی تسبیحاں تا نہیں پیر صاحب تسبیح دا ذکر تے نہیں کیتا